۾ موجود آهيون منهنجي والد صاحب ڏاڏي ۽ چاچي جي قتل ڪيس جي ٻڌڻي ٿي هن ۾ تقريبن صبح کان وٺي هن ڪيس ۾ آرگيومينٽس هلندا رهيا ۽ جيئن ته ڪافي هيئرنگس کان ائين ئي ٿيو آهي ته اسان هر هڪ پوائنٽ تي آنريبل ڪورٽ کي اسس ڪندا آيا آهيون هاڻي نيڪسٽ جيڪا ڊيٽ ملي آهي اسان کي اها 27 تاريخ ملي آهي ۽ 27 تاريخ تي انشاء الله اميد آهي ته هن ڪيس ۾ جسٽ جيڪو هاڻي ڪم رهي ٿو اهو ڪجهه ڪيس لاز آهن جيڪي اسان کي آنريبل ڪورٽ کي ڏيڻا آهن ۽ ان کان علاوه ڪنڪلوجن جي طرف وينداسين مطلب هاڻي جيڪا نيڪسٽ هيئرنگ آهي ان ۾ اسان جي پوري ڪوشش هوندي ته اسان ڪيس کي ڪنڪلوڊ ڪري ۽ جيڪو اسان فائنل جي طرف وٺي وڃون ڇو ته اسان جي وڪيل صاحب جا آرگيومينٽس هلن ٿا پيا سو انشاء الله پور اميد آهيون ته ڪورٽ هڪڙو مثالي فيصلو ڏيندي ۽ اڳتي جي لاء جيڪي سردار جاگيردار ظلم ڪن ٿا انهن کي هڪڙو واضح پيغام ڏيندي ته ڪورٽون جيڪي آهن اهي مظلومن جي لاء هڪڙو دروازو کليل آهن ڇو ته ڏسو نو سالن کان منهنجي هڪڙي جدوجهد رهي آهي ۽ نون سالن ۾ مان ان جي لاء به انصاف گهران ٿي ته منهنجي دل کي سڪون ته ملندو پر جيڪي سنڌ ۾ ظالم جاگيردار سردار آهن انهن کي هڪڙو پيغام ملي قانون ۽ آئين جي طرف کان ته توهان ظلم ڪري بچي نٿا سگهو ته انشاء الله اسان اينداسين ڪيس پرسو ڪيو آهي پرسو ڪنداسين ۽ ڪورٽ کان ٻاهران به اگر مان هڪڙي ڳالهه واضح ڪيان ته سرداري نظام جي خلاف اسان جي هي جدوجهد جاري و ساري رهندي جيستائين هن نظام کي اسان جيڪو.